ሓዳር ምስ ወዲ ዓደይ ፍቕራዊ ዛንታ ቀዳማይ ክፋል بجهان قدم سمعنا انت هون كايخا اتنسخس نعي نسب اي كعميتكي مسكال احزري زي تراغص اورا هيزو ابقرم حصان ودن قلت ازنا بصفيت نس علاددا سنكلكل الى امريت ستحبلت زربو سلازي تردع انتي تبلالخا اندابلت كتكلاخلكو انت فتنت سقبلي اندابل مليسو الرغاغصا نس أفكاري نسلست عمتا زعكل بفقري تقوعيزايا لأل أدمى كنسا سدرا ببروسس كتمتس إلى تحت أدمى بمئتاو كمتا زحاسبتا عديان مناس حفتان بتقرنا فسدرا مسارات أمتيعاتوميا أو حدا غزا بحواري مزقمتو أفكاري ولا دا سدرا يمسو دا أمبر أبتغزا سحت اندابلس ممسو آيوك آرسان انتاي خيزا قوالي ملس زبزها ليلا مسحاتتت عده أفكاري مخانو بقلتي حبيراتها أكايدو قبل أن سبزلو سنسرعات أكبروت مستعذبت كنا تحت سرخو أبصبو كمزلو مس أستوحلت أيتسألتون يقدس سقيلكا دق مبال سلزي واتس مقلبي قبرلو أدمخون يخيدالو سلزبالتا عدعا مس أفكاري تردادئون كمر أو وسينوم كلو بألال عدن ولا سمعنندو سمحار قالي از بركات عبيدو عدو إلى مس حاتتت حقا مزراب أفكاري بقيقا كموتات كزارب سلازي سمعتو نساون كساب زحجي كمسات حاسبات اللو سلازي تفلت شو كتمل سلا أي ترعيتن تراوي كمزخونا ترحيات فلت جدن كتحاتي يعلكي كل انتنو كيفلتنا مو عين واسبئنا سلازولت عد نفكاري مسحاتتت جنا مش أو حدا عدي بزوبا كمان أيراكوني سمحر بزح قدي كاي جبرت له ندي مس نجرتا عدي تحزون تجبتون تفعى أنت إنتو كاي رجاجس كده خمس أو كلل تولي زلخي أنتنا آخن دي كم ينزع مسلك سبيخي أزي فتسيو كونسل زي نزي عين واسمينا مس بلد سمحرون تحزون تجبتون تفعى أمنا تفكرو أفكاري مسكندي أوالب تجاريتا زرخبتو اندار أي سمعد كتكسرو سلازيتو حتى الله مسؤول تزيوكينا مسكال عين بريني لا انباقاروكا انت فترت عدي تغزا مأتوين نسين كالأتا بجاكو كتنبر كم زيت خيل أفكاري بسنكا كاب كندي نگر كم تقونا دا بستخالا متن كتردعوكا انت فتنت ويكا بعلي ببروسس ودي بروسس غير تساقم رحبكو دحر كأس أدميهم أبي زبالو أنت خوينا أبز مسيهم أنت يعبسو أبزي بزوح انكسا أسو سلازيك إلو أبزي حمامهم كبس واحد أمبر كابز فتو زعبيهم عديوكم غزاوتي أنت دلي عبد الله مساعات نبات كريستيان نمحبر ورايات كم دلي ينكسا أسو يخدو أبز جنا غزاتا أتسعهم قوانقوا يفلتو كزاورو انتبلو ناوي يخدو نحنا خاب بسرح توتيرنا أبي نركبلو شو عددا چنكات يخونو بفلاي أبي زبالو أنت خوينهم ولدخا بسقبا عند علاخا أدلون أنت ترخيو كيتكا عند رعاخا أبتا زأبيتهم زلامدو بوتا يحشم حقي ولدخا أبقونها كهلولكا تدل اندخا يقداس نعمنت عدي كابتا مسكين كتماري سمعا عند بلت سي حسبتو كلو تدراريوا بزيلبا عنصار صارت وجهت صبحة أنت جيرك كتبل مخ مسابلتا جزا قد فلك وسيلا نوا أفكاري أقوى أنت كدت هتما جمرتا أفكاري والحنت أفلتو بزعات قداي سلازي نبرو قداي خيك أسئلكي مسعدي خي فتحنبر كاب جزا محدام عمارات سنصبو أيقونا نسبلا كاب خاني قودنا كدك سي مسبلتو هت قداي كبيد مخانو سلسترد يأتو عمو
እሞቲ ሓደ ግዜ ዘይኣመልኪ ኣድኻዶ ገለ ኢልክ ተሓትኒ ዝነበርክ ንኸምኡ ድዩ ብዝኾነ ኣነ ንምንታይ ኣዴዶ ገለ እንዳበለ ሰማራ ዘምርር ክርዳኣኒ ኣይክእልን እንደኢ ልዕሊ ኣቕምኺ እንተኾይኑ ኣይትጨነቒ ካብ ንስኻ ትጨነቒ ዋላ ደኣ ካባክ ምፍላይ ከቢድ እንተኾነ ኣዝየ ስለ ዝሓልልክ እሞ ከዓ ዝወለደት ወላዲት ስለ ዝኾነት ኣብዘይ ሕማማ ከይትበፅሓኪ ድሌታታ ኣማልእላ እኳ እንተበላ ፈፂማ ክትቀበሎ ኣይከኣለትን እንደእበለት ንበዓላን ሓራይ ምስ ወዲ ዓድኻ እንተ ተፋቒርካ ፀገም የለን ኣዝዩ ተኣምር ዝበሃል ግና ፍቕሪ ዘይብልካ ክንስኻ ንኻልእ ካይትምርዖ ክትብል እንተ ብወለድኻ እንተስ በዝማድ ዋላውን በቶም ደቂ ዓዲ ተደፋፊእኻ ምስ ዘይፈትወካ ሰብ ትምርዖ እሞ ጠባዩ ቀጢን እንተኾይኑ መን እዩ ክሕመሎ ይገርም ይበለት ቤተሰባ ካብ ገዛ ሓዲማ ምስ ረኣይዋ ነዲኣ ንጓለይ የሸግራሎ እንዳበልኪ ንፖሊስ ከሲስኪ የእስርዮ እንዳበሉ ክፉእ ሓሳብ ስለ ዝመኸርዋ ጓላ ነዚ ስለ ሰምዐት ኩሉ ኣመዛዚና ኣዲኣ ማራ ኣምሪራ ከም ዘላ ስለ ተገንዘበት ብሰላም ሂወቱ ዝመርሕ ዘሎ ሰብ እንታይ ገበረ ኣይብኢዱ ብእግሩ ሂበቱ ዝበላሾ ኢላ በቃ ሓረይ ወደ ኣደይ ድኺ ከተመርዑኒ ደሊኺ ይኩነልኪ ምስ በለት ጓላ ድሮ ሰብኣይ ሂዛትላ ስለ ፀንሐት ኣነ ዘምፅኣኩልኪ ትምርዓዊ ምስ በለታ ካይፈትወት ሓረይ በለት ኣዲኣ ዝመረፀትላ ሰብ ኣዝዩ ሰታይ ተስፋ ዝቆረፀ ተመሓሪልካዮ ኣይመሓር ስራሕ ኢልካዮ ኣይሰርሕ እቲ መንግስቲ ዝሓቦ ገንዘብ እንዳበልዐ ሓንሳብ ቁማር ይፃወት ሓንሳብ ምስቲኣ ፀኒሑ ናብተይ ከይድ መእሰሪ ዝበሃል የብሉን ፈለቲ ይኹን ኣሕዋቱ ሚኢዶም ተመኒዎም ረብሪቦም ሸለል ጋቢዞም እዮም ኣፍቃሪኣ ንሱን ከተወዳድሮም ከለኻ ገነትን ሲኡን እምበርከ ምስ ኣፍቃሪኣ ዘሎ ክብረት ኣብቲ ምስከደት ሕስረት ከም ዝኸውን ፍሉጥ ስለ ዝኾነ ኣትደ እዚ ደኣ ማራ ሰታይ ዘዋር መኣገርገን እንዲ ከመይ ኢልክ ነዚ ሰብ ትመርፅለይ እሞ እቶም ካልኦት ደቂ ዓድና ኩሎም ተመርዒዮም እዮም እቶም ዝተረፉ ከዓ ህፃውንቲ ቃልኦት እዮም ሓደ ተሪፉ ዘሎ ንሱ እዩ دحر كأ سبيت نسقاي تأريوت هجين اسنتو سلازبيلو إمبر هدار مسكبر قول أتم سولده فهديو كيف توسط قبل عند بلت عدي بزح كتأمنات سعرت مو سمحار كيف توت حرّي سلازبلت حسب لبا سمر الله مرأة قصيرو مرأي بقدمون يتمتا سلازنبرة ناي مرأة حسب مسك أربلو قحسم كيبلا كبرو دحرمي وتقبلهم وراي حليفو أب حدر مستعاتوه أتن شدوشت أوار حكوا أب جزء سلازنبرة حق أنا مزراب حدر أيبرتان أمبركة كذا من سبب الطرح أموها نبجز أيمت سلازنبرة كم قاش أمبركة مسقات قبلو سلازنبرة جدًا كنا تعرفنا بحبار كنبر علنا نبي مسي سلازبلا تسمعوا حدار ح إلى جمرت ولا دعاء بحرياته كمية كان زوجل كرم هجيت فلتو دأمبر معارك اندزيج أكان كفؤ يمسلا عين برن لك فرقليتي مس آخر زلوا مستستيو جنبي عند زمت مفتاح كلو كنسو كامباني لاتشر عند بلا قربت كي تعرف زربش كده حقي أتوم قرويتو طوعات سلازكون أمبر أزكولو أندار بشا بجيكا بوليس تسوي أملو أيفلتون درجف كفيلو مسعاتو بتصرفي زجمر نكتسمو زربش عزيو أصيافي تصرفي مش نسويتها نترى سب كمان كم إلكا أتصرفنيو تسمي ما دقيفا كف كتبلو مستفتن باتي كنت قال إيدو جيرو بتصفيت زلادة نمانيا كترقم ندي أسوالا نأدا بشم هذا أدي أيقونان لابا كاب عندما الأك عند شيطان أسفرتنا عند بلت بخيات ممعلتوي مقبا كونه مشيتوكا سفيري تبل بقطرو سكران مسقدفو كمان أتكم قال كم زندو قابلن إيدن أجرن كلو أبسالون كوف إلو ملو معلتي كأزز يوال
ከምዚለ ክነብር ኣይክን ኢላ ስራሕ ጀመረት እሞ ድኸም ኢላ ምስ መፀት ዝገደደ ካብ ቋያቅ ክተዕርፍ ኢላ ስራሕ ኣክንዲ ዝጀመረት ዘሎ ኣወዳት ኣኻኺቡ ካርታ ክፃወት ይጸንሓ ንሱ ከኣክል ከዓ ከምዛ በዓሉ መግቢ ዝሰርሕ ካይተደረርኩም ኣይትከድንኩም እንዳበለ ምስክነይቲ ተካላዊ ኢላ ተካላ ተምሲ ተሕልፎ ዘላ መከራ ካይፈለጡ ኣታዛ ሰቤትኻ ክትበርኽ እንዳበሉ መሊኡ ዘመልአ ከብዶም ክምገቡ ኣምሲዮም ነናብ ገዝኦም ምስከዱ ንኣበል ኣቋሕት ኣተሓፅበኒ ምስ ትብሎ ወዲዶ ክሽናይ ኣቱ እንዳበለ ቢሮ ሒዙ ኣብ ሳሎን ኣራጢቱ እግሩ ኣብ ናይ ሳሎን ጣላ ሰቂሉ ቲቪኡ ወልኡ ቻነል ይቀያየር ሓቂ ንምዝራብ ሃዳር ተኻኢልካዮ ዝበሃል እሞ እዚ መእሰሪ ወይ መአገት የብሉ ከም ሰብ ቅርቡ ከያ ዘይተደንግጾ ሕልፍ ሓሊፉ ፅሬት ሰሪሓ ዘምፅአተን ገዘ ካይተረፈ ክምንጥላ ጀሚሩ ኖ ምስ ትብሎ ግና ንምሕራም ድሕር ኣይብልኒ ገጻ ስምብራት ካየውፆ ውኢሉ ማለት ዘበት እዩ መሳርሕታ ብተደጋግም እንታይ ክትኾኒ ዘለኺ እንተበልዋ ብዙሕ ግዜ ወዲኤ እንዳበለ ከተመክንኳ እንተፈተነት ኣመና ምስ ተደጋግመ ግና ንፖሊስ ምስ ሓበሩ ኩነታቶም ኣጻሪዮም ተኸስዮ ዲኽ ምስ ተብሓለት ኣይከሰኒ ስለ ዝበለት ብመጠንቀቕታ ሓሊፎም እዩ ኣዲኣ ዋላ ሓደ ናይ ጓላ ቃንዛ ክርዳእ ኣይከኣለን ደጋጊማ ይብድለልኖ እንተበለታ እኳ ኣቦኺ እንዳቀጥቀጠኒ የዕብየኩም ስለዚ ሓዳር ተኻኢልካ ይስቂልክ ጥራሕ ኣቕሊ ግበሪ ስለ ዝበለታ ትገብሮ ጠፍኣ ኣቕላ ፀባ ሓሲባ ኣውሪዳ ኣብ ናይ መወዳእታ ውሳነ በፅሐት ነብሰ ከጥፍኣለን እምበር ካብ ዝፈቶ ሰብ ተፈለየ ትርጉም ዘይብሉ ቃንዛ ሂወት ካብ ምሕላፍ ትንፋሰይ ክሕልፍ ኣለኒ እንዳበለት ብኸመይ ነብሳ ከም ተጥፍእ ምስ ነብሳ ዓብዪ ኣኼባ ከፈተት ተሓኒቃ ዶክመንት ዋላ ስናይ ከኒና መዓት ብሂጠ ዋላ ስንሰቴ ምዃን ኣብዚ ዓዲ ስኒ ብቐሊ ኣይርከብኒ እንዳበለት ከምዛ ንፅቡቕ ተግባር ትዋፈር ዘላ ብዙሕ ኣሰላሰለት እሞ ተሓኒካ ምዋት ሓይሽ ኢላ ኣንሶላ ቀራሪዳ ፅቡቅ ጌራ ደጋጊማ እንዳቆፀረት ከም ዝተርር ገበረቶሞ መንጠልጠሊ ደለያ ኮለል እንተበለት ኣብቲ ገዛ ዋላ ሓደ መእሰሪ ቦታ ኣይረኸበትሉን ዋላ መሞቲ ቦታ ዲሓ ፈጣሪ ትኸልኣኒ እንዳበለት ምስ ፈጣሪ እንዳተማገተት ናብ መደብ ክልተ ሰገረት ካብቲ ኮመዲኖ ተመዛዚ ዘሎ ከኒናታት ኣውፅአት እሞ ነብሳ ግዲ ሞት ጫኒዋ ክተንፈጥፈጥ ጀመረት ንብኣቱን እንተሰዓራ እኳ እቲ ድርኢ ግፍኢ ኣብ ቅድሚኣ ስለተቀጀላ ነዚ ኣፈታሕ ሞተ ኣይትንብእ እንዳበለት የአይንታ ኣሚታ ከም ቆሎ ሓፊሳነት ኸይና ኩሉ ኣፋይታ ብማይ ኣወራረቶ ሽኡን ሽኡ ኣብ መሬት ዘርግሕ በለት እሞ ብኣፋ ኣፍራ ክተውፅእ ጀመረት የአይንታ ኣስለምለማ ተንፋሳ ቁርፅርፅ እንዳበለ ኮሎ ሰብኣያ ቴሌፎን እንዳተዛረበ ማዓጾ ከፍት ክብል መዛረብቱ እተንሰል ሕጂ ተምፅአን ተበሊኻ እንዲኻ እንዳበለ የጓጠሉ ስለ ዝነበረ መፍትሕ ኣውፅእ ኣቢሉ ኣብቲ ማዓጾ ሰኮ እሞ ኣብቲ ኣፍ ደገ ጠጠው ኢሉ እላሉ ቀጸለ በቲ ሓደ ሰበይቱ ኣብ መንጎ ምንባር ሞትን ትቃለስ ንሱ ከዓ ብዛዕባ ገንዘብ ይበኣስ ቻውቻ ኢሉ ቴሌፎኑ ኣጥፊኡ ማዓጾ ንሳትኩ ንሱ 3 ግዜ ስለ ዝሽግጦ ሓደ ግዜ ኣዝወረ ካልኣይ ግዜ ምስ ኣዝወረ መሊሳ ቴሌፎኑ ድምፂ ስለ ዝገበረት ኣታዚ ሰብዚ ዘይግርፈኒ እንዳበለ ማዓጾ ምኳት ገዲፉ ክቋየቕ ጀመረ ንሳቦ ገና ኣፍራ ኣውፅኣ የእገራ ዘርጊሓ ጸጥ ኢላ ከላ ከምዛ ቁም ነገር ዝሓዘ ክቋየቕ ጸኒሑ ማዓጾ ከፊቱ ኣቶሞ ሰምሃር ማይስካ ኣቕብልኒ እንዳበለ ብዙሕ እኳ እንተጨደረ መልሲ ስለ ዘይረኸበ እዛ ፅጋባ ናበይ ከይዳ እንዳበለ ናብ ኩሽና ምስ ከደ ኣይረኸባን ናሕመ ሕፀቢ ነብሲ ሽቓ ኩሉ ፈታትሹ ምስ ሰኣነ ናይ መደቀሰ ማዓጾ ክፍት ምስ ኣበለ ሰምሃር ኣብ መሬት ተዘርጊሓ ምስ ተዓዘበ ብዘይልቡ እንዳበለ ዝሕዞን ዝጭብጦን ጠፍኦ ኣብዚኣ ስኣይ ሓመቐን ንፖሊስ ምስ ደወለ ኣምቡላንስ ፖላይስ ኣይትበል መጥፋእቲ ሓዊ ካይተረፈ ዋዋው እንዳበሉ ነቲ ከባቢ ከም ሽኩር ዝረኣየ እስለ ጻጸ ወረርዎ ቀዳማይ ክፋል ነዚ መስል ነይሩ እንተፈቲኹሞ
هانا تصرحيتو تحت تصحفوا لايك جبروا سبسكرايب مبارون أي تهمقوا بكال أي كفالوي بكال أرأستي كساب نراخب أبزل لكم سلام تأنان يمني لكم سناي